سلام فتواتن كبراتن تهاتلتي لمون كم تلمو دوز محرا ميديا أزرارتن وانا ونورزعاتات حابرنا هنكاتل نواهم حزالكم مسئل لخو كواتم حدا دما سلام زدلي نا إرترا هزبن منغستن نسلام دو مبال ينقصلوا لي جونوسايد نزقصل حيل خا زحاله فرس انا يكونن كي دغم ابوردر إرترا ينازلنا قلت ኬንያ የኢትዮጵያ አምባሳደር የሆኑት ጀነራል ባጫ ደበሌ በአሰብ ጉዳይ ላይ በዛሬው ዕለት በትግርኛ ቋንቋ አንድ ጥብቅ የተባለ መልእክትን አስተላልፈዋል። አሁን ጦርነቱ ከሻቢያ ጋር ከተጀመረ እንደ ቀድሞ ግማሽ ጭንቅላቱን ላሽተናንተው ሙሉ ለሙሉ ጭንቅላቱን እንላጨዋለን ሲሉ ጀነራል ዮሐንስ ገብረ መስቀል ተናግረዋል። مثل ذا إثيوبيا زي أواجه خفيفنا مثل ذا إثيوبيا زي من زيادة سوينا الدكتور أبي يتكلمنا زياتهم كالوتنا ونايل معند فيديونا حبيرنا هنكاتلينا قدمي جينا الشانل زي حدش ندحر راهنكم سبسكرايب مقارنة الشانل زي بيتسب مخان تقوليكم نزل فيديو زخعة لايك مقار جمرو صنعي مكتتال اتوانا زهج وسينا يازلنا وسانة كابز حلفة وسانة استفلالك زي وسينكم هم يتتقبروا نزبلي كن تقبروا إنا بقى رجعنا هونو كنت تجبرو إنا كلهم مستنداتنا كم تنايك إدم حزي أو استفلا عليك زي وسينا استكبرنا يا ملو ملينا زي تكبرنا يا ملو مش شاوت أجمعتنا أي زخيد أجمع زي فتحنا كنت تجبرينا تجراين هزب تجراين زي نتألم مهنا إنا وسينا زي نتألم مهنا خاخنا الرجاجس إنا زي إرزا مدرخ زي حنت خزارة بازل كنت تجبرو إنا هزب تجراي أبونا هم زلنا نفلتينا جزياو منقسنا زلوا تأجم دم عراري أبونا كم زلوا نفلتينا نايسراوي تمارا رحبة بدرجو بس قدايزيو بتعامل جلسينا ملا سراويتنا خاطر ما يتيو أنتم كاوكور لعلنا ولكم بزاي كونت سراويت كتكفافلو تسعاركم كا زي أون ملختيا زنايلهم والسنة كلها تمايتنا بدرجو ثلاثة درجة لعلوة مرار حون ما أخلوتون بملؤ تجدلايون تمايتو بملؤ دمسي قال ساعته السنة كم نتجبر خارج سنيا إنا كلنا بس من قد بس حجز الله بس إحنا زلنا درجة ندحريت أين من لسن سلازي ملا حزب تجراي ملا منقساوي محاور بهراوي ودابنا ني منقسي زمرح حقاوي نمنقس زمرح حزباوي أنا حرنا تجرايون مس أبالاتو أبغى نزو سنة زي كون بزقات أمزيو نسوع كم زخون كأنا أمن سلازي كلنا بحاجة بتأمرت كم نخرجو بس حجز بحال زولي ما نتقام زي كونس أفتتخكلنيا بهراو أجندة خوينا نقدميت كنكيد كابز من قد زي خوصنا نصعر خا أدب كجورو بقص على خمنك ألس إيه خجلت دلي سلازي زو سنة زي اختباريو أب حاول تقسم كنا أنا نوصلنا زلنا أب كدمينا نخرستنا تأمنت وين ني نايكرستنا أمنا تقتلت نزخنا كأ عفيت مريم تين كنا أنا نوصل زلنا زي مالت المسلم حواتنا خا أب النجاش فيت كنا أنا نوصل زلنا زيو حاولتنا بكدمينا غيرنا هايمانتنا ون هذا بهراو عقمنا ينقلنا أبزي خوينا نفس مخا زي تكبر مخانو بزقات أمزي قلت لكم دلي مالختو رزين مخانون قلت لكم دلي مس ارترا تجميرو زلو تصمدو صبو وصيت يزمت زلو 4 عامات فدرال منغست لمينا تقبلنا زي خاله تتغبرلو نايراما منغد تخفيتلو ناي زالامبسا منغد تخفيتلو ناي إيروم منغد تخفيتلو حزبون ناتراخبي يخيدلو سلازي اوزي تتناخيرون تقصيلوسي عبي ربح زلو نخلتي حزب تحزبون بعلو بدليتو وفتو دوب زلو حزبي زكايدو زلو ايو سلازي كالي شماشم كوهاو يبلو نخينا تباهيلو يكونن صمد زغبر زلو نسلام تباهيلو ايو صمد زغبر زلو سلازي ابزي حدا سبات نخينات يون غزعي نو
نحنا كنودب نسرحلو لنا نمنتاي ربحه سلا زلو مالت 4 عامت ዝተዓፀወ መንገዲ ክፈት ዘይከኣለ መንገዲ ከፊትና እኮ ሕዚ ሕብረተሰብ ይርብሐሉ እኮ እዩ ዘሎ እሞ ሓንቲ ጥይት ከይተተኮሰት ብሰላማዊ መንገዲ ከምዚ ዓይነት ስራሕ ክስራሕ ተሎ ክበራታታዕ ይዝግብኦ ክሰፊሕ ይዝግብኦ እዚ ናብ ኣምሓራ ናብ ካሊ ናብ ዓፋር ክንወስዶ ይዝግብአና እንዲያም ከም ተመክሮውን ክንወስዶ ኣለና ስለዚ ተደጋጋሚ ውድባት እውን በቃ ምስ ኤርትራ ወይ መስዓቢያ ጽምዶ መፍጣር በቃ ኩናት ምዕዳም ይዝብል እዚ ጌጋ እዩ ኩናት አይኮነን ንዕድም ዘለና እንደገና ከዓት ህዝብ ባዕሉ እዩ ዝራኸብ ዘሎ እምበር ማንም እውን ቀስቂስዎ አይኮነን ስለዚ ረብሓ ክልቲኡ ኣብ ዘረጋግጽ ጉዳይ ረብሓ ክልቲኡ ህዝብ ኣብ ዘረጋግጽ ጉዳይ ኩልና ዓሲልና ክንሰርሕ ኣለና አይደልን ዝብል አካል እንተሃልዩ ከዓ ዘይኮነ ሽማሽም كهبي يقولون زول رئيتولني غني نابي تجراي ترح مس أبي توت أمالي حشم مارج تجراي بينا توت أمالنا أبي بزح ترجمي بل نمنتاي يقوم زولا كاز اللغو تجراي وساني زجبرا زلوا جيوبوليتيكال أمام تايو أمونجو إيرتران أمونجو تيبيان زلوج زحازة جيوبوليتيكال أمام تايو هذا مس إيرترا نداولو رحلات بتاعنا وحي هذا سلازي إذا بوردر زيت هيتطعم كا ناي بوليتيكا سنتر ناي إيرترا بوليتيكا سنتر مدخام أي تخيل هذا كلاي ناي إيرترا دخون قني بسؤال كا بقليل قام كا تطعم كان مقامات بتاعمي تقال عينتنا إيرترا كاب إيروب كشاب رامازولي وتدرى وتقال عن نتازوس مالتي مغنيات زبوت هذه زحا اندحر بخالي حال تقاطع يقولون إيرترا استراتيجيك ديبزيات كروا أي مالتي تتسجع خاص رونا تتسجع خاص وانا ختمنا إيرترا بتوخس تجانا نقال لها مالتي بوليتيكا ما أخلنا يتسرعات تناقع لها مالتي سلازي وزيش لوزوس أنو من قصد بلسقنا زيخ الوزير اللي كاوز وصاي زلو مرات يكونن مالتي زرفور زين دحر كوينتي كونتات تيغراي حازي عوت زبل تيغراي بزوم زقمطكم قدست نطبتات اقدست نطبتات نتي وجن دحر هاليو ناي موسان عبدالله تسفحي مالتي السودان حمق الله اتا اتمالي نبزحات ديتنياتات زعقوبت اد بزحات جياشو خينا زعقوبت السودان لو مدن نزيغاتاتا مخان سينا معالتاوي زينا موت يسمع الله حزب السودان معرخندي لوها مخان ميكم لعلنا كمسكرولو زخل يلن لو مدن نزانبسو كنبرلا زيك الحجر خيناتو معالتاوي دم ينبع له أبو وشتي 48 ساعات لعل خلت شعسب ميتو تقتلوا قبل خام كله بتعميو زحزن مغا لنحد حدهم قتالي سوداناوي تقتالي سوداناوي بسنكي بوليتيكينياتات أنا كمرح النابلكا كمون بسنكي متتساو نايكال هاجرات حزبي السودان دم ينبع له بزحسب عالم انتي تقبر الله سقلادات عزب زبل يري عالم ده أنا اتفلت ناديا بفلاي أفريقيان مغا قرن أفريقيا عالم أي تفلت ناديا نحنا قد موالنا ملو نحنا فليات زبينا نحنا كم زعينت مراحتي زلونا مراحتنا نعلم زنكت كوتي عالم بوأمها تزارب نابلنا بزعق زينا نزارب زغونا الشجرن سلمن كجات من كل جن قولي حلات تمتنا عالم يلان عالم أب كال أزلا عالم أفتنا تعمى قد أزلا أبزي قرن أفريقيا سلام اكسفن زغل بقانا اترايو نحنا عقرقر قليفنا سلام انتدأ مريضنا اتهم كوينات زبرهم مراحتناون نسلام مزحاسبو اترايو أب قرن أفريقيا سلام كنقز زغل نهزب السودان اقزابيهر يرد ايو سلام يوردولو نابلكو كلاتنا دماه بزقلت يدقفو مينا سلام نهزب السودان سلام بحافشا نخلاتنا يوردلنا عيسالنا روح معالتي
ኬንያ የኢትዮጵያ አምባሳደር የሆኑት ጀነራል ባጫ ደበሌ በአሰብ ጉዳይ ላይ በዛሬው ዕለት በትግርኛ ቋንቋ አንድ ጥብቅ የተባለ መልእክትን አስተላልፈዋል። በዚህም ወቅት እንዳሉት ከሆነ ኢትዮጵያና ኤርትራ ኢሳያስና አብይ አህመድ በአሰብ ጉዳይ ላይ ቀደም ብለው ተስማምተው ነበረ። በአዲስ አበባ በሚሊኒየም አዳራሽ በነበረው ፕሮግራም ላይ ኢሳያስ አፈወርቂና አብይ አህመድ አሰብን ለመጋራት ስምምነት አድርገዋል የሚል መልእክትን እንደምትመለከቱት አጋርቷል። ስለዚህ የአሰብ ጉዳይ ላይ አሁን የተነሳ ጉዳይ አይደለም። ከዚህ ቀደም ብሎ ኢሳያስ አፈወርቂና ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ተስማምተውበት የነበረ ጉዳይ ስለሆነ እንደ አዲስ መወሰድ የለበትም ሲሉ አምባሳደር ጀነራል ባጫ ደበሌ በትግርኛ ቋንቋ እንደምትመለከቱት መልእክቱን አስተላልፈዋል። አሁን ጦርነቱ ከሻቢያ ጋር ከተጀመረ እንደ ቀድሞ ግማሽ ጭንቅላቱን ላሽተናንተው ሙሉ ለሙሉ ጭንቅላቱን እንላጨዋለን ሲሉ ጀነራል ዮሐንስ ገብረ መስቀል ከአንድ ሚዲያ ጋር ባደረጉት ቆይታ ተናግረዋል። ንስለዛ ኢትዮጵያ እዚኣ ዋጋ ከፊልና ንስለዛ ኢትዮጵያ እዚኣ መንእሰያ ተሰዊዕና ዶክተር አብይ እንታይ ፈቲና ገይሩ ዝህዝብዚ እንታይ ኣበሱ ዝህዝብዚ እዚ ህዝብዝስ እንታይ ኣበስኡ ንኢትዮጵያ ንምድሓን መንእሰያት ምሽ ሰዊዕና ምሽ ዶክተር አብይ መፂኡ ንሕቆና ወጊእና እንታይ ገይሩልና እዞም ንኢትዮጵያ ተሰዊዕ ህዋትናስ ኣብ ምንታይ ተሰዊዖም ተመልካታይ ንኽጥዕመና ኣይጥዕመናን ግን